أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله جراين ركادين مبين جحديث رسول ما أمين ترجمة رياض الصالحين چلو شش نویسکار امام النووي ترجمه عبدالعزیز خطیب كره ملا أحمد ملا يوسف درشوي رحمه خدل مرين ما توابه حديثا صدو بنجوس سه نخير ما اف حديث خوانده بي ام گوه بي حديثا صدو بنجو چاره وعن عمر بن الخطاب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من نام عن حزبه أو عن شيء منه فقرأه ما بين صلاة الفجر وصلاة الظهر كتب له كأنما قرأه من الليل. اش امام عمر هاتا نقل کرده خود جراز بد بیجه پیغمبر خدا علیه الصلاة والسلام هولی گو چه گو من نام عن حزبه او عن شيء منه فقرأه ما بين صلاة الفجر وصلاة الظهر كتب له كأنما قرأه من الليل. کسی حزب خواه نخواندی مثلا حزب کش قرآن هر شخورا کرد به عادت هر شف حزبه که یعنی ام بیشه قسمه که قرآن را پیروز بخوینه به جا شفه که وسطای خواد به مال و وسطا به کرخی به و به جا رازا به حزب خواه نکار به بخوینه و یان هن خواندیه هن نخواند به هن خوانده به هن نخواند به تمام نکر به و جا نقبا میجا صبحه و میجا نیورو دا بخوینه وقتی صبحی رابیه پشت میجا صبح حتی میجا نیورو و حزب خواه بخوینه او شخورا تشتاق و ذکر و قرآن شخورا کری عادت و شخورا بخوینه که کتب له که انما قرأه من الليل ولی خیروی جرا بنویساندن حشوکی شف خواندی شوه رابی او حزب خواه او قسم قرآن پیروز خواندی ولی خیر جرات نویساندن چون نب حمدوی بخوف و چایا اون امیجی مهوانی که وی ها نکاری بخوینه روژا باشی پشتی نمیجا صبح حتی میجانی رو بخوینه و امیجی قذاب که و بخوینه بینه او حچوه که شیف رابی و خواندی ولی خیر جرات نویساندن. حديث 155 وعن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما قال لي رسول الله صلى الله عليه وسلم عبد الله كره عمرو كره عاص هات نقل کرده خودش وی باوی راضی به دبیجه پیغمبر خدا علیه الصلاة والسلام شمرا هولی گوت من یا عبد الله لا تكن مثل فلان كان يقوم الليل فترك قيام الليل گوت من یا عبد الله نبوی فلان کسی شیو رادبیا طاعت خود دیگرا رادبیا تهجد طاعت خود دیگرا و ترکر نبوی وی او نتشتیک باشه پیغمبر خوده حشچه دیگرا وقتی که مو دست عملی قنج گریار قنج گر مو سر بدومینه مو دوام سر بکه حشوه دیگرا پیغمبر خوده علیه الصلاة والسلام. حدیثا 156 وعن عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم إذا فاتته الصلاة من الليل من وجع أو غيره صلى من النهار 12 ركعة في يوم عائشة بيجه خود رازي به پیغمبر خدا عليه الصلاة والسلام إذا فاته الصلاة من الليل وقت کو شوه دا نماجك لي بفوتيا يعني او تهجد او نماجن نافله نه فرض این نافله شوه داده کران وقتی لی ببورینا یعنی لی بفوتاندان نکار بیا بگه امیجه خواه چو آن واسطایی به کرخی به جبو من وجعن جبو نخوشی که او غیرهی یعنی جبو نخوشی که جبو تشتده او مج لی بوری بن صلى من النهاري وقت دي بيا روش او نمش قضاء او نمش ذكر 12 ركعة 12 ركعة
او نمش 12 ركعت دكران. رواه مسلم، اف حديثها مسلم روایت کرده، خودش راضی به. اف بشه اف بنده هجی خلاص. ام هاتی بنده 16 باب الامر بالمحافظة على السنة و آدابها. اف بشه در حقیقت چه داره؟ امر محافظه کردن سنته، یعنی عادت پیغمبر خوده او کریار پیغمبر خوده دیگران مو محافظه بکه، موجی دوام سرا بکه و آدابها، آداب و ارکان بچنه، قاعده و قاعده و یاسای بچنه در حق ودایه. دست اما دیساش آیت ها دست ببکیو امام نووی هولی جه دای آیت قرآنه سر هر بنده که دا سر هر بشه که دا هن آیت قرآن آیدن و بحثه قید که دنویسه اما شو دست ببکی. استعیذ بالله. آیت قرآن ده بیجه و ما آتاکم الرسول فخذوه و ما نهاکم عنه فانتهو. تشتاکو پیغمبر خود دای هوا و بگیرنه و خب بشدینه نه و ما نهاکم عنه فانتهو. تشتا من هوا جگری هونجی خواه جه بپارزن، هونجی من خواه جه بکن نزیکی و نبن. آیت دیا قرآنه و ما ینطق عن الهوا این هو الا وحی یوحا. پیغمبر خدا علیه الصلاة والسلام هوا و هوس خواه ناپیوه، یعنی پیوه ویشتغالین وی گوتنن وی نش نفسویه نه گرا کیفویه. این هو الا وحی یوحا. تشتو کد بیجه وحی او وحی کو خدا جرا شاندی او بوه وحی دشتغله او گرا قفای خواه گرا ام بیجی کیف خواه ناپیوه. ام بیجی چه فهمدی که لازمه مو به حدیث پیغمبر خدا جی بشه. اف حدیث ها هن مخابن ام بیجی زمان ما ده هن دجمنی و حدیثا دیکنن بجا حدیث بخاری چیه، حدیث مسلم چیه، حاشا چه ضرر و حدیث ها چه خیلی فیدا و چه ضرر و هیا یا زخ شوارا. آیت قرآن هود بیجه تشتا پیغمبر خود بیجه اوش هوا حواس خاناش تغله او تشتا ده بیجه او وحی خود جرا وحی رکیه. وحی معلومه ده قسم وحی هنه، وحی مطلوع وحی غیر مطلوع. وحی قوت تلاوت کردن و قرآن تخواندن او وحی قرآنه، وحی غیر مطلوع او جی وحی سنته. حدیث هاجی همی الهام رب العالمین. یا جی اگر ام بیجی پیغمبر خود ام بیجی بشتغله اگر تش خلط بیجه نشخوا خوده و ایقاز دیگه و حشار دیگه بیجه تل فلان داره دو خلطی. آیت هولی قرآن هنه ایقازا پیغمبر خوده دیگه جوار بیجن آیاتن عطابه دیگه رب العالمین جور. آیت دیا قرآنه قل این کنتم تحبون الله فاتبعونی یحببکم الله. بیجه یا محمد انسان را بیجه این کنتم تحبون الله هکه هون حش خوده دیکی فاتبعونی بیمورن بن تابع ما یحببکم الله دواکو خوده جی حشوا بکه و یغفر لکم ذنوبکم و گنه هوا ببخشینه گنه هوا عفو بکه. ام بی تابع پیغمبر خوده که پیغمبر خوده چوا جیان خود در باز بکه چه کریار کربن خوش چه ودابه لازم امجی ویوی چکی. آیت دیا قرآن استعیذ بالله لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. لقد كان بگمان هيا لكم شورا في رسول الله لرسول خدا القاصد خدا شورا هيا أسوة حسنة ميناكك نمونيك جلس بحي شورا هيا شخص پیغمبر خود دا جیان پیغمبر خود دا جبو که لمن کان یرجو الله و الیوم آخری جبو کسی کو ایمان خود آنی و بروج آخرت آنی هکه هم مؤمن بخوده بی هوا ایمان خود آنه به هوا ایمان بروج آخرت آنه به هوا را جبو هوا مینا که گلی سپحی نمونه که گلی سپحی لپیغمبر خود دا هیا جبو هوا. آیت دیا قرآنه فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم
ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. فلا نخير نخير آية القرآن يا أبشي وربك الصندوق بربتا بيجي رب العالمين بيجي نخير نخير نوي هون دفكريا الصندوق بربتا لا يؤمنون أو إيمان ناين حتى يحكموك فيما شجر بينهم أو حتىكو در حق و اختلافنكو نقب ودا پیدا دبه تا نکن حکم یعنی تا نکن حکم نین بوتا حضوراتا بجا كوفي دعوة ما حل بك حتى تنكن أو در حق و اختلاف كل نقب وضع پیدا به حتى تنكن حكم ثم لا يجدوا في أنفسهم حرجا بشتي بجا حكم كر تقو هوليا مثلا هوليا تا قرار در حق او پروبلم و اختلاف وضع و وجا لازمه القلب وضع حرج نمينه يعني قلب وضع مشوشي واعتراض نمينه وحتى فينكن مما قضيت او در حق بيتش لقوتا حكم كريدا لازم مشوشي القلب وضع نمينه ويسلموا تسليما حتى كو تام تسليم نبنه او ايمان ناينن او ناب المؤمن كامل ناب المؤمن حتى في بيننا. آيات دي القرآن استعيذ بالله فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول. وقت هون در حق مسألة كده كتي نزاع كتي اختلاف كتي خروجر فردوه إلى الله والرسول أبي ببن بال خده و پیغمبر ویوا یعنی ببن وقت عینه که ببن حضور قرآن پیروز که قرآن پیروز در حق مسئله دا چه بیجه آنجی بن حضور پیغمبر خوده که پیغمبر خوده در حق دا چه بیجه یا آنجی امجی پیغمبر خوده نل جیانه وفات کریا بنرن که سنت ویدا الحدیث ویدا حل و مسئله چوانا حل کردن و مسئله چوانا یعنی دوه وقت هم كانت اختلاف در حق مسئله كده فردوه الى الله ورسوله و ببن پیشبری خدا و پیغمبر وی این کنتم تؤمنون بالله واليوم الاخر هكا هوا ایمان خدا و روز آخرته آن به اب آیت خلاص آیت دی قرآنه من یطع الرسول فقد اطاع الله کسی اطاعه پیغمبر کری قاصد پیغمبر خدا کری فقد اطاع الله اوی اطاعه خدا کری یعنی اطاعه پیغمبر اطاعه خوده به امریا پیغمبر به امریا خوده. آیت دی قرآنه استعیذ بالله و انک لتهدی الى صراط مستقیم یا محمد بگو مانده انسانا بره انسانا دادی ریکا راست و درست صراط مستقیم معنی اوه بره انسانا دادی ریکا راست و درست. آیت دی قرآنه استعیذ بالله فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. فليحذر بلا خفدن الذين يخالفون عن أمره أو يكو مخالفة أمر پیغمبر خود دیکن بلا خفدن بلا بخوا بکشینن دستو بخوا بکشینن جبو چه أن تصيبهم فتنة چمکو تهلوكا ريسكا چه هيا ريسك و تهلوكا چه هيا فتنيك بسره و يصيبهم عذاب او يصيبهم عذاب أليم يعني عذابك أليم عذابك جانسوز و جان انسانا بشاوتينه و عذابك ألم بدا انسانا عذاب بسره يعني بلا خوف و وقاسه بلا خوش مخالفت امر پیغمبر خدا ودنه. آیت دی قرآنه و ذکرنا ما یتلا فی بیوتکن من آیات الله والحکمه. ای جنین پیغمبر خوده یا جنین پیغمبر خوده بیرا خبینن و ذکرنا بیرا خبینن ما یتلا فی بیوتکن من آیات الله والحکمه او آیت خوده آیت قرآن کل مال هوداتین خواندن او حکمت و سنت و آداب و یاساین نبوی مال هوداتن اجرا کردن تطبیق کردن و تن پیواندن
و بیراخ بینن بیراخ و بینن و گره جیانخوا بدومینن. بله ام گوهای حدیثا اف آیت قرآن به ام گوهای حدیثا 157 عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم. أبو هريرة خود نقل كده خود جرازبه دبيجه پیغمبر خدا عليه الصلاة والسلام هولي قد قال دعوني ما تركتكم، يعني حتى مبلا خوش هوا وكريا هونجي بلا خوش مفكن، حتى مهون هشتي رحت هونجي مبهلن رحت، يعني حتى اتشتي تشتي امر هوا نكم وتشش من نخوازن وتشش من نبرسن يعني دعوني مني بلا خوش مبكن دفش مبردن ما تركتكم حتى كم دفش هوا بردايا. إنما أهلك من كان قبلكم كثرة سؤالهم أو تشتنكو أو أمة جبرية هوا برين هلاكة چنا زيدا برس كرنا وابي زيدا برس كرنا يلا زيدا برس پیغمبر خواد كران پیغمبر خواد كران أفهوليا وأفهوليا زيدا تش شوريتي الفيدات كران أو بوچون هلاكة. واختلافهم على أنبيائهم ومخالفت وهم بري پیغمبر و مخالفت امر پیغمبر خواهد گریبین جبایی قاسد شو بین هلاک چون هلاکه. فاذا نهيتكم عن شيء فاجتنبوه، وقتكم منع هواشتش تكريا خوش ودن، واذا امرتكم بامر فاتوا به، وقتكم امر هوا بتش امر هواكيا بتشكي و بيبينن ما استطعتم حتى طاقتها ببر قدر طاقتها قاس طاقتها و بيبينن. متفق عليه اف حدیثها بخاری و مسلم هردگاه نقل کرد قید کردنش کتاب خدا. بله حدیثی که جمع بخوین خدا هست که و عن ابی نجیح حدیثا 158 و عن ابی نجیح العرباط ابن ساریته رضی الله عنه قال ابو نجیح عرباط کره ساریه هتا نقل کردن خدا جراز بد بیجه قال وعظنا رسول الله صلى الله عليه وسلم موعظة بليغة ذرفت منها العيون. پیغمبر خود وعظ ولی المكر وعظك ولی خوش ولی بتأثير بباندور ولی وعظ مكر بليغة جلك تأثير سر مكر ولی ذرفت منها العيون جو ما هستر کرن جو ما يعني هستر حرکاندن هستر شو محركين هم بري وعظا پیغمبر خوده و وجلت منها القلوب قلب ما بزرفي قلب ما چرم ما بزرفي بوه وعظا پیغمبر خوده فقلنا يا رسول الله كأن موعظة مودع ولد خوي اف وعظا وداعيا اف وعظا خاطر خواستنه ایدیتا يعني اف وعظا هولي دجوار هولي گلی بباندور تشمارو که عجبا ام يعني جاي ببي يعني مرن يعني خدنا كتي وفات بكاف ضمن وعظة وداعي ضمن وعظة خاطر خواستنه. فأوصينا توصيال ما بتكام شبكي بشتيتا فقال أوصيكم بتقوى الله والسمع والطاعة از توصيا چل هواتم از توصيا تقوى خوده الهواتكم يعني خوده بترسين خوش به امریه خوده ودن و السمع و طاعتی گوه خواه بدن آمرین خواه و ایطاعیو بکن یعنی عصیان نکن سرکشی نکن انارشی نکن ولی یعنی خواه بکن کوم و اتفاق خواه بکن یک. و این تأمر علیکم عبد حبشی ولو کو عبدك حبشيجي يكوالي زنجي راشجي ببا أمر سرسر هوا إطايوي بكن فإنه من يعيش منكم بعدي فسيرى اختلافا كثيرا بيقومون حاجيش هوا بشتي مبمين الساخ يجالي اختلافا ببينا يجال راسو جالك اختلافا نقب أمت دا بأورا. فعليكم بالسنة وسنة الخلفاء المهديين الراشدين من الراشدين. وجه هنا وقتك فتنة چهبي وجه انسان ولی مثلا توز و دیمان یعنی منظر ریا راست کیشکه ریا خواه کیشکه ام بجی زر کیشکه تنکه کیشکه
یعنی چه قیمتا چه به قیمتا اصل خدا وجوالی به توزو دوماری فتنه چه بی هنگی خواه فعلیکم به سنتی هنگی خواه سنت ما بگیرن خواه بریکا ما بگیرن و سنت الخلفاء المهدیین الراشدین خواه بریسکا خلفاء الراشدین او خلیفین پشتی ما کو ابو بکر عمر نو و نو بشه لبل او خلیفه کو کی بی خلیفه پشتی بی ابو بکر عمر عثمان علی بو خلیفه یعنی خواب سنت و بگیرن بریکا و بگیرن بریکا و بگیرن او خلیفین مهدیین الراشدین اگر کو ریا و راست و خدان رشد خدان بصیرت و خدان فراست و عضوا عليها بالنواجذ و سنت و سنت خلیفین ما بدنان خواه بگیرن یعنی چو بدنان خواه یعنی خواه بیا بشدینن قدش دست خواه برندن یعنی ولی ایجاد درجه برندن و ایاکم و محدثات الامور خوش و تشتکو پشت هنگه هاتی ایجاد کردن پشت خلیفین ما هاتی ایجاد کردن خوش و ودن جرد بجن بدعات كل بدعة ضلالة وكل ضلالة في النار چقدر تشتكو بدعة الدين دو باشي هاتي پیدا کردن او بدعة و چقدر تشتكو بدعة او جي ضلالة جي خواه خود بجهنمه فإن كل محدثة بدعة چقدر تشتكو محدث يعني باشي هاتي إيجاد كردن او بدعة وكل بدعة ضلالة چقدر بدعة هبن حمي ضلالة و چقدر ضلالة هبن حميجي الجهنمه ده خواه و خواه بدید به جهنم خود من محافظه بکه رواه ابو داود و الترمذي وقال حديث حسن صحيح اف حديثها ابو داود و الترمذي رواية كنا و الترمذي قلت اف حديثها حسن صحيحة يعني قرى طريق كي حسن قرى طريق كي صحيحة بلال بده بسكنه حتى درسك يوم ياده بمين خيرو خشيدان